الإيمان في قلوبنا اللهم جدد الإيمان في قلوبنا اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم إنك عفو كريم اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا فاعف عنا يا رحيم فاعف عنا يا رحيم فاعف عنا يا رحيم يا رب العالمين اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اغفر لنا ما قدمنا وما أخرنا وما أسررنا وما أعلنا وما أنت أعلم به منا إنك أنت السميع القريب اللهم نحن نعوذ بك من عذاب جهنم ونعوذ بك من عذاب القبر ونعوذ بك من فتنة المسيح الدجال ونعوذ بك من فتنة المحيا والممات اللهم نحن نعوذ بك من المأثم والمغرم رب العالمين পরবর্তীকার আলামিন আল্লাহ ইয়া রহমান ইয়া রহিম রব্বে করিম আমরা কিছু গুনাহগার বান্দা গভীর রাতে আপনার শাহী দরবারে হাত দুটো বাড়িয়ে দিয়েছি রব্বে করিম কোরআনের দানব বাহক হে আল্লাহ হাফিজ কোরআন হাফাজ কোরআন হে আল্লাহ অনেক মসজিদের খুতবা